انی گل بھی رسیتے، پرچا مقصد چیئے؟ انی دربار بھی رسیتے، انی دلیل بھی رسیتے، چیا؟ صرف ہستے ووٹ ءِ واسطہ کہ منا صرف ووٹ ہستے ادا برسی، تاکہ ہستے ما کامیابی با۔ اچھا، گپ ہستے دومی یک مہنگائی نیما، ہمیں منشیات وغیرہ ایرا، اے منشیات کئے بار کنگے، کئے کارگے، کئی ذریعہ سپلائی بیگے، آئی بازار نہ کرے۔ اچھا، اے ہستے دومی مہنگائی، مہنگائی مشکل چار پارٹی کرے، چار پارٹی جانا کرتا۔ پہلا پارٹی حق دو ہستے مہنگائی کنگا ہے، دومی پارٹی جو مہنگائی کنگا ہے، بی این پی مینگل، سیمی پارٹی جو ہستے مہنگائی کنگے، بارڈر والا مہنگائی، سیمی کنگا ہے نیشنل پارٹی، چارمی پارٹی جو مہنگائی کنگے، ہم حق دو ہے، باقیات کے ہستے مرچی دومی سیمی پارٹی شدگا۔ اچھا، من یہ مثال گوشاں کہ ادا چہ بگر، اچھا، بلائیں ریلی ہستے مولانا صاحب جاوید کمپلیکس ءَ بگر، تاکہ تو عمر بن خطاب ءَ کرتے، شما کدی اشکتا بیتن کہ ہستے یک روچے ایران ءِ بارڈر ءِ مہنگائی ءِ خلاف مولانا یک روچے دھرنا داتا بیتا؟ اند میر امنا چکری بڑائی جلسہ کتا، شما دیتا بیتا، مہنگائی ءِ خلاف یک روچے دھرنا داتگے؟ اند نیشنل پارٹی ءَ یک روچے دھرنا داتا؟ اند پاپ ءَ یک روچے دھرنا داتا؟ اند اے چاریں پارٹیانی مردم بارڈر ءِ سرا ارب پتی، کرب پتی بنتگا۔ اشانی مردم کارا، اگر شمارا اے قوم دوست ہے، اے مخلوق شمارا دوست ہے، گڑا مہنگائی ءِ خلاف شما پرچے نہ رہے؟ شما ما پی ڈی ایم والا مبے، ہما پی ڈی ایم ءِ قائد بیتا، شما زانتے، ما وقار نام گرگ مناسب نے، بلے ہما پی ڈی ایم ءِ قائد بیتا، گوشتی آزادی مارچ ہستے عمران خان ءِ خلاف بکشے کہ عمران خان ءَ مہنگائی کتا بیتا، مرچی عمران خان ءَ جی تو ابھی تو ہستے مہنگائی مہنگائی، گڑا کجے ہمیں پی ڈی ایم، اشی سربراہ کجے؟ من شمارا ایک مثال حقیقت گوشاں۔ افغانستان ءِ امیر نام ہیبت اللہ اخوندزادہ۔ کسی شما باز مردم آئی ءَ نزان کہ آئی ءِ سربراہ نام کئے، آ منظر عام نہ، اچانک مین مسئلہ بھی، گڑا کہتے واقعی ظاہر نبی، فوٹو موٹو تصویر میڈیا زیادہ نہ کشی۔ آئی نام ہیبت اللہ اخوندزادہ۔ ہیبت اللہ اخوندزادہ وادی امریکہ فوج کو کہتے، ہر وادی جنگ کے بیتے، ہیبت اللہ خان نگوشی کہ تھا بولو، اولی سرا اسلام واسطہ چوکا، ہیبت اللہ خان وتی چوکا فرمائنی کہ بمبا ببند، برو امریکہ نی سرا بلاس ببے۔ اشیا گوشاں اسلامی نظام واسطہ ہستے جدوجہد کنگ۔ اور میں وطن چوکا، ہر وہدے کہ اسلام ناما گیا، کہ ہستے تمام مستر بوش ہستے، وتی چوکا وفاقی وزارت دا، کہ تاکہ اسلام ناما اے وزارت بدی تو عیش بکا۔ تو آ وزارت عیش کنگے، آ وتی چوکا برائے پاکے کہ میں حقیقت ہستے کجا ظاہر بھی۔ تو عزیز من دومی نیمہ ما بچارے کہ ہستے ادا یک جنگے چڑتا، یک جنگے چڑتا ہستے، شفیق ہے، یکی شفیق ہے، یکی اختر مینگل ہے۔ اختر مینگل آگو ہزارہ اختلاف میں ہستا کہ اختر مینگل یک نیمے گورنمنٹ ہے، یک نیمے گورنر بھی آئیے گی، تو ہستے وفاقی وزیر بھی ہستے تھے۔ یہ چیزاں چی واقعی ما زانے کہ ہستے آئیے بھی مطلب شفیق کو گونا مقابلہ کنگے۔ بلے بیا اختر مینگل و شفیق زمین و آسمان پر تھے۔ پرچہ زمین و آسمان پر تھے۔ آئیے گپ اسے، آ شفیق مینگل، حامد میر گوشی، 2012، شفیق مینگل صرف خضدار صحافیانی، خضدار صحافیانی ہستے قتل کنگے ہستے ٹاسک دے بوتا۔ شفیق مینگل کہ تو ہستے صحافیانا بگو، آ صحافیانا بکش، حامد میر گوشگائے، من نہ گوشگایا۔ آ ٹاسک دئیگا بیتا کہ ہستے تو صحافیانا بکش۔ تو ہستے دومی نیما آ گوشی شفیق مینگل ہستے ڈیتھ اسکواڈ مردمے۔ آ کئی مردمے؟ اچھا، شفیق مینگل ایم پی اے نہیں، ایم این اے نہیں، سینیٹر نہیں، ہستے قومی اسمبلی دگہ عہدہ ہی گون نہیں۔ ہما سیکورٹی کہ آئیا گون نہیں، آ سیکورٹی اختر مینگل گون نہیں۔ بابا اختر مینگل ووٹ ووٹ کرے، لیکن اصول گپے کہ آ مردم ہستے ڈیتھ اسکواڈ مردمے، آ مردم آنا کشارے لگائے۔ اور یار کم از کم مردم کم کے قصور بھی گڑا ہستے، ما پرچی ہستے، کم از کم، کم از کم شفیق مینگل حمایت بایدے مکنے۔ پرچیا کہ اگر من گوشاں صحافیانی توکا اگر پورے پاکستان ءَ اگر شریں صحافی ءَ آئی ءَ تیر بھی لگتا، آ موت ءِ کشمکش ءِ توکا بیتا، آئی ءَ وتی سچائی گپ جتا بیتا، آ کئے بیتا؟ حامد میر بیتا۔ ارے پورے پاکستان ءِ توکا سچائیں صحافی کئے؟ حامد میر ءَ وتی جان ءِ قربانی دات۔ مرچی آ گوشگ ءَ کہ شفیق ہستے ڈیتھ اسکواڈ ءِ مردمے، مردمانی کشگ ءَ ہستے گونے اور پدا ہستے مئے چیزا چی بایدے ہستے، آئی ءِ حمایت ءَ بایدے مئے چیزا ہستے گریزا بکنے کہ احمد شفیق ہستے، مینگل حمایت کم از کم ہستے۔ مگر تو عزیز من، اصل چونے، اصل گپ ہستے، ہاں، وتی ہستے، ذاتی مسئلہ، انچو کتا کہ مارا صرف وتی ذاتی مسئلہ لوٹی، یکیا نوکری لوٹی، یکیا ہستے زر لوٹی۔ تو ہستے تمامی چیز ہستے۔ تو عزیز من، اصل گپ ہمشی۔ تو عزیز من، اصل گپ ہمشی کہ ما ہستے، آئیے چیزاں چیزاں شما کم از کم دوکہ گلے۔